سڄي رات ڪٿي گم هئين؟ جڏهن ته مراد وارا توکي ڳوليندا وتن پيا. ۽ تون ته چئي وئين ته مان مراد جي ڪم سان وڃان ٿو. ڀاء مون کي پنهنجو ڪم هيو، مان ان سان نڪتل هيس. اسان دشمنن جي گهيري ۾ آهيون. تنهنجو رات جو اڪيلو نڪرڻ خطري کان خالي ناهي. پنهنجو خيال رکندو ڪر پٽ. هن سڄي گهر جو بار تنهنجي مٿان آهي. جيڪڏهن الله نه ڪري توکي ڪجهه ٿي پيو نه ته اسان زنده ڪونه بچنداسين. اوهان هن گهر کي بچائڻ لاء ته ڏينهن رات رلندو رهان ٿو. منهنجي اها ئي ڪوشش آهي ته منهنجي هن گهر تي دشمنن جي نظر به نه پوي. اسان کي ڪجهه ٿي پيو ته خير آ. تون هن گهر جو آخري سهارو آهين. جيڪڏهن توکي ڪجهه ٿي پيو ته هي گهر ئي برباد ٿي ويندو. بابا توهان پريشان نه ٿيو. مان هن گهر کي برباد ٿيڻ نه ڏيندس. هن گهر جون خوشيون پٽ توسان جڙيل آهن. تون خوش آهين ته اسان به خوش آهيون. ان ڪري چوانء ٿي ته رات جو گهر کان ٻاهر نه نڪرندو ڪر. جيڪڏهن نه توکي ڪو اهڙو ضروري ڪم ٿي پئي، پنهنجي سوٽن مان ڪنهن هڪ کي ساڻ وٺي ويندو ڪر پٽ. اڪيلو نه ويندو ڪر پٽ، اهو تنهنجي لاء خطرناڪ ثابت ٿي سگهي ٿو. ٺيڪ آ مان ٻيهر ڪوشش ڪندس ته اڪيلو نه نڪران. ڳوٺ کان ٻاهر جيڪڏهن ڪو توکي ننڍو وڏو ڪم ٿي پوي نه ته اسان کي ٻڌائيندو ڪر. مان پاڻ ويندس يا ادا کي موڪليندس. پٽ، جيڪڏهن هن گهر جي ذميواريء کي سمجهين ٿو نه ته پوء ٻيهر اهڙي لاپرواهي نه ڪجانء. جيڪو مان رهزن وارن جو رويو ڏسان ٿو، انهن جو سڄو ڌيان منصور خان ڏي آهي ۽ ها بچي ٿو امدو مراد جو هر قدم هن ڌرتيء جي مٿان نه منهنجي سيني جي مٿان کڄي ٿو. جيستائين نه اوڳي اٺ کي موت جي ننڊ نه سمهاريندس، تيستائين مون کي سڪون هرگز نه ايندو. پوء جيڪو توهان جو حڪم هجي بابا سائين. منٺار! رات ميرل ۽ طوطي کي هتي گهرائي وٺ. انهن جي مٿان ڪنهن جو شڪ به نه ويندو. انهن کي مراد جي پويان بڇڙو ئي پوندو. ڇا ٿا سمجهو بابا سائين، مراد جهڙي ديهه کي هي لٽائڻ ۾ ڪامياب ٿيندا؟ آسرو ته رهزن ۾ هيو، پر رهزن به ڪو ٻوٽو نه ٻاريو. ان جو رخ منصور خان جي طرف ٿي ويو. ته پوء ڇا اسين هٿ هٿ تي رکي ائين ويهي رهنداسين ۽ ان کي آزاد ڇڏي ڏينداسين؟ بابا سائين، مراد کي مرائڻ لاء ڪوئي مضبوط ماڻهو گهرائڻا پوندا. گهٽ ته ميرل ۽ طوطو به مراد سان نه ڪندا. هو به بهترين توبچي هن. ديد پوندي ئي ٻني لائيندس. بابا سائين ان ۾ ايترو دم سمجهو ٿا جو انهن کي هتي گهرايو ٿا. منٺار، هيڏي آ بابا. هڪڙي ڳالهه ڌيان سان ٻڌ. اها ڳالهه ڳوٺ ۾ هولائي ڇڏڻي آهي ته ڪڪر وارن جي ڀيڻ کي مراد ۽ سوڍل وارن اغوا ڪيو آهي ۽ ها ان ڇوڪريء کي مراد وارن وٽ ئي ڏٺو ويو آهي. پڪا شاهد ۽ ثبوت آهن. اهو ڪم ڪمدار جي حوالي ڪرو، پر مان پنهنجي طرفان ڪوشش ڪندس. بلڪل. ان ڪم لاء ڪمدار بهترين ماڻهو آهي. اصل ڀنڀور کي باهه ڏئي ڇڏيندو باهه. مون کي ته خوف آهي ته هنن منهنجي نياڻيء کي ماري ڪٿي دفن نه ڪري ڇڏيو آهي. ڪونج هتان نڪري وئي آهي. تون ايڏو خوف نه ڪر ته ڪٿي هن کي ماري وڌو هوندو. جيڪڏهن نه گم ٿي وئي آهي ته خدا ڪندو سڄي زندگي هنن کي هٿ ئي ڪونه ايندي. ڇا تون ڪونج کان سواء هتي خوش رهي سگهندينء؟ نياڻيء کان سواء هڪ پل به جيئڻ مشڪل آهي، پر هتي ايندي ته ماري ويندي. جي هنن کي نه ملندي ته دل ۾ اها اميد هوندي ته نياڻي منهنجي ڪٿي زنده آهي. جيڪڏهن توکي نياڻيء جو خيال هجي ها ته هو ڪڏهن به اهڙو قدم نه کڻي ها. مان ته هتي آئي هيس ته تون مون کي تسلي ڏيندينء، پر تون ته طعنن ۽ تنڪن تي لهي آئي آهين. مان توکي طعنا نٿي ڏيان، اها مان ڳالهه توکي حقيقت ٿي ڪيان، جيڪا تو اسان سڀن کان لڪائي رکي. ڪهڙي حقيقت؟ ۽ تون چوڻ ڇا ٿي چاهين؟ تو اهو ئي سوچيو هوندو ته تنهنجي ڇوڪري تو نڪري محلن ۾ راڄ ڪندي وڃي، پر شايد توکي اها خبر نه هئي ته اسان جا مرد ڪيترا ضدي آهن. ڪونجي کي هاڻي زنده ڇڏيندا؟ منهنجي نياڻيء جي جيتري حياتي هوندي، اوتري ئي جيئندي. باقي تون ته پنهنجي پوري ڪوشش ڪندينء ته هن جو هن گهر ۾ لاش ئي اچي. مان ڪوشش ڪا نه ڪندس، پر ڇوڪري تنهنجي اهو قدم کڻي ويٺي آ. هاڻي ان کي ڪوئي به نٿو بچائي سگهي. رب جي ذات مهربان آهي. زندگي ۽ موت الله جي هٿ ۾ آهي. جيڪڏهن مالڪ چاهيو نه ته ان جي وار کي به ڪوئي تئو نٿو ڏئي سگهي. باقي دشمن ڀلين ڪيڏيون به کڏون کوٽي. تون هت؟ تنهنجو ڪم اڃا مڪمل ناهي ٿيو. سر، منهنجو ڪم ٿي چڪو آهي ۽ مان سموري جاچ ڪري آيو آهيان. ڪهڙي تو جاچ ڪئي آهي ۽ ڪهڙي رپورٽ تو تيار ڪئي آهي؟ سر، نه صرف شهرن ۾ پر ڳوٺن ۾ به منصور جي شهرت ڏينهون ڏينهن وڌندي پئي وڃي. جيڪڏهن توهان ان جي مٿان قابو نه پاتو نه، هو اڃا وڌيڪ خطرناڪ ٿي ويندو. تو جيڪا به منصور خان جي خلاف فائل تيار ڪئي آهي، اها هيڏي ڪر. سر، هن وقت ته ڪهڙا ڪهڙا ماڻهو منصور جي هڪ اشاري تي سر ڏيڻ جي لاء تيار آهن. انهن سڀني جا نالا ۽ ايڊريس هن فائل ۾ موجود آهن. في الحال تون پاڻ کي هت ظاهر نه ڪر ۽ ڪجهه ڏينهن في الحال سائيڊ ٿي هليو وڃ. پهرين مان هن فائل کي اسٽڊي ڪيان، ڪٿي ڪا ڪوتاهي رهيل ته ناهي. پوء ٿي سگهي ٿو ته مان توکي ان مشن تي ٻيهر روانو ڪيان. جيڪڏهن مون کي مڪمل ڄاڻ ملي وئي ته توکي ٻيو ڪم ڏنو ويندو. اوڪي سر، جيڪو توهان جو حڪم. اتي هڪڙي ڳالهه پنهنجي ذهن ۾ ويهاري ڇڏ ته اسان جا وڏي مان وڏا دشمن رهزن وارا ناهن پر اسان جو وڏي مان وڏو دشمن جيڪو آهي نه اهو شاهنواز خان آ. سمجهان ٿو سوٽ. جيڪڏهن سمجهين ٿو نه ته پوء منهنجي هيء ڳالهه به سمجهي ڇڏ ته هو رڳو اسان جي ڪمزوريء جي تلاش ۾ آهن. جيڪڏهن اسان جي ڪا به ڪمزوري انهن جي هٿ ۾ اچي وئي نه ته پوء هو اسان کي جهڪائڻ ۾ دير ئي نه ڪندا. سوٽ منهنجي طرفان انهن کي ڪا به ڪمزوري هٿ نه ايندي. صرف مون توکي اڪيلي گهمندي ناهي ڏٺو. مان چاچا وارن کي به شهر ڏي ويندي ڏٺو آهي. سوٽ گهر جو وکر وٺڻ جي لاء ويندا هوندا. اهو ڪم ته توهان ڪنهن به ڳوٺ واري کان ڪرائي سگهو ٿا. ان لاء لازم ناهي ته توهان پاڻ وڃو. سوٽ انهن جي خوف کان ڳوٺ کان ٻاهر نڪرڻ ڇڏي ته ڪونه ڏينداسين نه. جيڪڏهن انهن جو خوف منهنجي دل ۾ هجي ها نه ته مان انهن جي گهر ۾ گهڙي اديء کي واپس ڪونه وٺي اچان ها، نه ئي وري شاهنواز خان جي اوطاق ۾ داخل ٿي ان سان پنهنجو حساب سڌو ڪيان ها. سئوٽ، رازن وارا اسان جي تاڙ ۾ آهن. جيڪڏهن اسان مان ڪير به انهن کي هٿ آيو ته ان کي اغوا ڪندي دير نه ڪندا. ها سوڍل، هو اسان جي ڪمزوري کي هٿ ڪندا ۽ پوء ان ڪمزوري جي آڌار تي اديء کي واپس ڪرائڻ جي ڪوشش ڪندا. ان ڪري مان توکي آگاهه ٿو ڪري ڇڏيان ته اهڙو جيڪڏهن وقت اچي وڃي نه ته پنهنجي موت کي ترجيح ڏينداسين پر اديء کي واپس ڪونه ڪندس. ان ڪري چوانء ٿو ته پنهنجو خيال رکجو جيئن اسان جي ڪا به ڪمزوري انهن جي هٿ ۾ نه اچي. بي فڪر رهو سوٽ، اسان طرفان توهان کي ڪا به پريشاني نه ٿيندي. جيڪا توهان کي تڪليف ڏئي. آخر گدڙ شينهن جي غفا ۾ اچي ويو. ڪير گدڙ ڪير شينهن آهي، اهو وقت ظاهر ڪري چڪو آهي. زبان بند رک، ڪمينا ڪنهن چاهه جا. نه سوٽ نه، هن جيتامڙي کي ماري ڪري اسان پنهنجي ڪلهن تي باپ کڻڻ نه ٿا چاهيون. اسان جو اصل شڪار مراد آهي. مراد توهان سڀن کان ڏاڍو آهي. نه هو توهان جي هٿ ۾ اچڻ وارو آهي. جن پيرن ۾ تون اڄ ڪريو آهين، تمام جلد مراد کي به هن پيرن ۾ ڏسندين. حڪم ڪيو ادا، هن گدڙ جو ڇا ڪيون؟ هن کي ڪمري ۾ بند ڪري ڇڏيو. ڏسون ٿا ته هاڻي مراد وارا ڪڏهن هن جي مالڪي ٿا ڪن. سوٽ، هي ننڌڻڪو ۽ گهر جو وڌيل ڀاتي آ. ڇا ٿا سمجهو ته مراد وارا هن جي پوئواري ڪندا؟ ڪجهه ڏينهن ڏسون ٿا. جيڪڏهن هن جي مالڪي ڪن ٿا ته ٺيڪ آ، نه ته پوء ڪيونس ٿا پورو. هن کي ماري مراد جي لوڙهي جي ٻاهريان اڇلي اينداسين. جيڪڏهن توهان کي مارڻو آهي ته ماري ڇڏيو، پوء انتظار ڇا جي لاء؟ پوڙهي کي مرڻ جي وڏي تڪڙ آهي. پوء ڪيان ٿو ادا پورو هن کي. نه نه ٺارا نه. ڏسون ٿا ته مراد وٽ وڏن جو ڪيترو احترام آهي يا ته انهن جي گهر ۾ هي وڌيل ڀاتي آهي. وڃو وٺي بند ڪيوس وڃي واري ۾ ته يار کي به خبر پوي ته ڪنهن سان بالو پيو آ. هل. مان چاهيان ٿو ته ڪيئن به ڪري ان رازن ۽ مراد وارن جي وچ ۾ اها دشمني ختم ڪرايان. هن وقت توهان پاڻ رهزن وارن جي دشمنيء جي ور چڙهي ويا آهيو. پوء انهن جي وچ ۾ دشمنيء کي توهان ڪيئن ختم ڪرائي سگهندو؟ مان سوچيان ٿو ته مان رازن وارن ڏي هلي ويندس ته منهنجي ائين ڪرڻ سان انهن جي ڪجهه ڪاوڙ گهٽ ٿي. بابا، اها توهان جي سوچ آ. هو مختلف سوچ جا مالڪ آهن. سوچ سڀني جي هڪ ئي هوندي آهي حيدر. هر ڪنهن کي پنهنجي انا ماريندي آهي. ڪوئي به ڪنهن جي سامهون جهڪڻ ناهي چاهيندو. پر جيڪڏهن توهان ڪنهن کي پنهنجو ڪرڻ چاهيو ٿا ته ان جي اڳيان پنهنجي انا ۽ ڪروڌ کي توهان کي مارڻ گهرجي. ڪوشش ڪري ڏسو بابا، پر مون کي نه ٿو لڳي ته توهان رهزن وارن کي مڃائڻ ۾ ڪامياب ويندو. هينئر رهزن وارا مير شاهنواز خان جي اشاري تي هلن پيا. مون کي خبر آهي ته اهو مير جعفر ڪڏهن به ائين نه چاهيندو ته مان هتان جي ذاتي دشمنيون ختم ڪرائڻ ۾ ڪامياب وڃان ۽ هتان جا ماڻهو پنهنجي ذاتي مفاد مان ٻاهر نڪري ڪنهن قومي شعور ۾ اچن ۽ جيڪڏهن اسان ائين ڪرڻ ۾ ڪامياب وياسين ته پوء ان جو وڏي ۾ وڏو نقصان ان مير جعفر کي ئي ٿيندو. بابا، جيڪڏهن پاڻ هن طرف هلياسين نه ته توهان کي هو نقصان به پهچائي سگهن ٿا. مان ان ڳالهه جي مخالفت ڪيان ٿو حيدر. اسان جا سنڌي ڪيڏا به ظالم ڇو نه هجن پر تڏي تي لڙي آيل جي عزت ڪندا آهن پر ان شرط تي ته اسان کي پنهنجي ڪروڌ ۽ انا کي ختم ڪري انهن ڏانهن هلي وڃڻو پوندو. پوء ته هو اسان کي ڀليڪار چوندا نه. حيدر تون تياري ڪري ڇڏ اسان ڪيڏي مهل ڪهڙي ٽائيم به رهزن وارن ڏي وينداسين. ٺيڪ آ بابا. ها ٻول سمجهي وئين نه توکي ڪرڻو ڇا آهي؟ سمجهيس بابا سائين سمجهيس. مون کي مراد جي لوڙهي کي باهه ڏيڻي آ ۽ ايڏا مچ مچائڻا آهن جو رهزن وارن کي نظر اچن. واهه مولو تون ته ڪو وڏو سمجهدار آن. پوء دير ڇا جي آ؟ رات ئي اهو ڪم ڪري ڏيکار. اهو ته ٺيڪ آ بابا پر مراد وڏو خطرناڪ ماڻهو آ. جيڪڏهن ان کي خبر پئي ته اهو مچ منهنجو مچايل آ ته مون کي ته گهر ۾ اچي جوتا ٺوڪيندو. مان به ته اهو ئي چاهيان ٿو ته هو تو ۾ هٿ وجهي. مون ۾ نه بابا سائين هٿ وجهندا ته مون کي ته اڊيڙي ڇڏيندا. پوء منهنجا اهي توهان کي بکيا به نظر ڪونه ايندا ته ڳنڍيندو ڪٿان. ٻيو مڙئي خير آ نه. تون گهٻراء نه مولو، ڪجهه نه ٿيندو. جي هنن تنهنجي طرف صرف چتائي ڏٺو ته مان هنن جا دوڏا ئي ڪڍي ڇڏيندس. ٺيڪ آ بابا، مان توهان جي ڀروسي تي اهو ڪم ڪيان ٿو. پر بابا سائين منهنجي پارت اٿو، ائين نه ٿئي جو هو منهنجا نٽ بولٽ ئي ڪپي ڇڏين، پوء توهان منهنجي ماپ جو پانو ڳوليندا وتو. منٺار، تون ڪيئن پيو چئين ته ڪمدار وڏو دلير آ؟ هن جو ته انهن کان ساهه ٿو وڃي. بابا سائين، ڪمدار وڏو دلير آ. ڏي پوزيون، منٺار ڏي. مراد ماڻهو ناهي پر ڍور آ. ان جي دٻ ته ريس به. بس ري، گهڻي ڄاڙي نه هڻ. هل، جيڪو ڪم چيو ٿي مانء اهو ڪر وڃي. نڪر. وڃان ٿو بابا سائين وڃان ٿو. مراد هنن کي بخش ڪونه ڪيو وري مون کي ڪندو. چاچي کي ڪٿان کنڀي کڻي آ؟ چار ورهيه رستي کان. ڪير ڪير هيا؟ مٺاڻ، ٺارو، ڪڪر. چاچا سان وڙهيا ته نه؟ اتي ته ڪونه وڙهيا، باقي مون کي خبر ناهي. جنهن ڳالهه جو خوف هو، اهو ئي ٿيو. ڪڪر چئي پيو ته مراد کي چئجانء پنهنجي ٽوپي ڪڇ ۾ کڻي ته پوء اچي. پوء انهي همراهه کي زنده ڇڏينداسين. هاڻي وڃ تون وڃ. سوڍل کي بار بار سمجهائڻ کان پوء به لاپرواهي ڪرڻ کان نه مڙيو. ادا هو هاڻي ته پنهنجي هر ڳالهه مڃائيندا. هي جيڪو ڪجهه ٿئي ٿو نه، انهي شاهنواز خان جي چوڻ تي ٿئي پيو. هو پنهنجي بيعزتيء جو پلاند وٺڻ ٿو چاهي. ادا، جيڪڏهن اسان رهزن وارن جا شرط نه مڃياسين نه ته هو چاچا کي اڊيڙي ڇڏيندا، کٽ ڀيڙو ڪري ڇڏيندا. جيڪو منهنجو اندازو آهي نه ته هو چاچا کي جيئرو ڪانه ڇڏيندا. هن جو اسان کي لاش ئي ملندو. پهريان ته وڃي سوڍل کي وٺي اچو ته مان ان کان اهو پڇان، جيڪو هر هر چئي پيو ته منهنجي طرفان توهان مطمئن رهو. ان کان اهو پڇان ته تو آخر اها لاپرواهي ڇو ڪئي؟ وڃ پيرل، وڃي سوڍل کي وٺي اچ. ٺيڪ آهي آقا. وڃ وڃ. سر. احسان صاحب ڪجهه گرفتاريون ڪرڻيون آهن پر ايڏي خاموشي سان اهي گرفتاريون ٿي وڃن ته جي منصور خان جي ملائڪن کي به خبر نه پوي ته ان جا ساٿي اسان گرفتار ڪيا. ڇا سر اهو مٿان کان آرڊر آهي؟ جيڪو چيو آهي اهو ڪيو. اچي هي فائيل وٺو. ها سر سمجهي ويس. هن فائيل ۾ جن جا نالا سر فهرست آهن اتان کان شروع ڪيو. جيڪا به گرفتاري ٿئي ان کي گم ڪري ڇڏيو. ڪا به گرفتاري ظاهر ٿيڻ نه گهرجي. مون اوهان کي پهرين ئي چيو هو ته منصور خان خطرو بنجندو ٿو وڃي. هو ڪو به اسان لاء خطرو پيدا نه ٿو ڪري سگهي. هن اسان جي ڍر ۽ صبر جو فائدو کنيو آهي. پر هاڻي منصور خان کي قانون جي طاقت ڏيکارڻي پوندي. اوڪي سر، سمجهي ويس ته مون کي هاڻي ڇا ڪرڻو آهي. انهن کي گرفتار ڪريو ۽ قانون جو پادر ڏيکاريو. جيسيتائين لکي نه ڏين ۽ پارٽي کان بي دخل ٿي وڃي پنهنجو روزگار نه ڪن تيستائين انهن مان هٿ نه ڪڍو. ائين ئي ڪبو. توهان تمام جلد منصور خان جا سڀ ساٿي گم ڏسندؤ. ڪم پوري هوشياري سان ٿيڻ گهرجي. انهن جي گرفتاري جي خبر ڪنهن کي به نه پوڻ گهرجي. بابا چاچا ڪاٿي آ؟ پٽ خير ته آهي؟ بابا مون پڇيو چاچا ڪٿي آ؟ ان کي ته مون سامان وٺڻ لاء شهر موڪليو. بابا توهان کي ڪيترا دفعا مون چيو ته سامان کٽي وڃي ته مون کي ٻڌائجو. ڇا ٿيو آهي پٽ؟ چاچا کنڀجي ويو آ مان. ان کي ڪڪر وارا ٻڌي کڻي ويا آهن. اها توسان ڪنهن ڳالهه ڪئي پٽ؟ متان ڪوڙا افواهه هجن. اڪبر ڳالهه ڪئي بابا. چاچا ان سان گڏ هو. هاڻي ڇا ٿيندو پٽ؟ ڇا وري ڇا ٿيندي. چاچا جي لاء هاڻي ڪفن وٺڻو پوندو. مالڪ سائين ادا جي سر سان خير ڪندو. تون اهي ڪهڙيون ڳالهيون ڪرين پيو؟ عالم اهڙن دشمنن جي ور چڙهي ويو آهي قائم. جنهن مان رحم جي اميد ئي ناهي. هاڻي تون ٻڌاء ته خير ڪيئن ٿيندو؟ اما هو هاڻي گل پري جي واپسي جي گهر ڪندا. مراد گل پري کي ڪڏهن به واپس ڪونه ڪندو. بابا چاچا کي هاڻي منهن سان آيو. ڇو ته اسان جا دشمن ايترا ته ڪم ظرف آهن جو انهن مان ڪنهن به رحم جي اميد نٿي رکي سگهجي. ۽ ٻيو ته جيڪڏهن اسان سوٽ مراد تي زور ڏنو ته هو چاچا عالم کي ڇڏرائي ابتو سوٽ اسان جي ڳچيء ۾ هٿ وجهندو. ائين گهر ۾ بيروزگار ٿي ويهي رهياسين ته بک مرنداسين. بابا، ادا مٺو ٿورو گهڻو ڪم ڪندو هيو. مان جيئن ئي ڪراچي کان موٽي آيو آهيان، هاڻي ادا مٺو به اچي گهر ويٺو آهي. تون واندو ويٺو آهين ۽ ادا مٺو تنهنجي ساڙ کان ئي گهر ۾ واندو ويٺو آ. هاڻي جيستائين تون ڪم تي نه ويندين نه، تيستائين ادا مٺو به ڪم تي نه ويندو. پٽ مٺو کي ته مان پاڻهي پادر هڻي ڪم تي موڪليس، پر هن نڀاڳي کي ڪير سمجهائي. بابا، مان ته بغير پادرن جي وڃي به ڪم ڪندس، پر پهريان ادا خدن کي پادر هڻ، اهو ته ڪم تي وڃي. جيڪڏهن نه توهان بابا جي چوڻ ۾ هجو ها نه ته قرب سان وڃي ڪم ڪيو ها ته بابا توهان کي پادر ڇو هڻي ها؟ ادي، بابا جي جيء ۾ جيت ملائي ويٺا آهيون، باقي ڪم نه ٿو پڄي ته پوء ڇا ڪيون؟ هر ماڻهو ائين ئي چاهيندو آهي ته ڪم نه ڪيون، گهر ويٺي پئسن جي برسات ٿئي. پر ائين نه ٿيندو پٽ، زنده رهڻ لاء هٿ پير هڻڻا ئي پوندا آهن. جيڪڏهن توهان پنهنجو پيٽ نه ٿا ڀري سگهو ته ٿورو سوچيو ته شادي کان پوء توهان جو ڇا ٿيندو، توهان جي زندگي ڪيئن گذرندي. سڀاڻي توهان جا ٻار ٿيندا ۽ ٻارن جو مستقبل توهان ڪيئن سنواريندؤ؟ بابا، جڏهن شادي ڪيم نه، پوء سوچيندس. في الحال ادا خدن وڏو آهي، پهريان هن جي شادي ٿيندي، ڪم جو به هي سوچي. بابا، هاڻي ٻڌاء ته هنن جو ڇا ڪندين؟ مان پنهنجي زندگي گذاري چڪو آهيان، هاڻي هي ڄاڻين ته هنن جو ڪم. مون خبر ٻڌي آ ته ڪڪر وارن جي ڀيڻ کي اغوا ڪرڻ ۾ مراد وارن جا هٿ آهن. تون ايڏي پڪ سان ڪيئن چئي سگهين ٿو مولو؟ انهن جي ڇوري گم ٿي آ، ڇا ٿي آ توکي خبر ڪونهي؟ مولو ان ڇوڪريء کي ان جي مائٽن ماري ڇڏيو آهي. اها توسان ڪنهن ڳالهه ڪئي؟ اهي افواهه ٻڌا آهن. اهي سکڙا ڪوڙ آهن. ڇوري مراد وارن وٽ آ. اها اجائي بڪواس آهي، اهڙي ڪا به ڳالهه ناهي. جيڪڏهن ڇوڪري اتان نه نڪتي نه ته مان پنهنجي ڏاڙهي ڪوڙائيندس. خير ڏاڙهي ته ڪانهي، ڀئي مان پنهنجو مٿو ڪوڙائي سگهان ٿو ۽ جيڪو جيتري شرط رکندو مان اوتري رکندس. ٻيو ته وري خير آهي نه. عالم کي رهزن وارا ٻڌي کڻي ويا آهن، هاڻي تنهنجي واپسيء جي گهر ڪندا. نه ڀاڄائي، مان واپس ڪڏهن به نه ويندس. جي تون واپس نه ويندينء نه ته هو عالم کي زنده ڪونه ڇڏيندا. جيڪر مان هتان واپس ويندس ته مان به ماري ويندس. زنده ته هاڻي هو به مون کي ناهن ڇڏڻ وارا. پوء ڇا چاچا عالم جي زندگي بچائڻ لاء منهنجي زندگي جو نذرانو ڏنو ويندو؟ آخري فيصلو ته اهو ئي هلندو جيڪو مراد ڪندو. مون کي پوري پڪ آهي ته ادا مون کي موت جي طرف نه ڌڪيندو. سوڍل ۽ ان جو پيء مراد جي مٿان پورو زور رکندا ته هو عالم کي موٽائي. جڏهن چاچا عالم کي پوري ماحول جي خبر هئي ته پوء هن کي شهر وڃڻ جي ڪهڙي ضرورت هئي؟ غلطي ته عالم جي آهي پر ان کي ته ڪونه ڏسندا ۽ انهن کي بچائڻ جي ڪوشش ڪئي ويندي. ڀلي ڳالهيون ڪيون وڃن، ڀلي فيصلو واريو وڃي، پر مان هن گهر مان ڪڏهن به نه ويندس ۽ جيڪڏهن ڪنهن ضد به ڪئي نه ته منهنجو هن گهر مان لاش ويندو. مالڪ سائين تنهنجي سر ڏانهن خير ڪري، پر مان به نٿي چاهيان ته تون هوڏانهن وڃ، پر مردن جي آڏو اسان جي ته هڪ به ڪانه هلندي، ان لاء مان به تنهنجي ڪا مدد نٿي ڪري سگهان. جنهن قدم سان اڃا دشمنيون وڌنديون، گهٽ ڪونه ٿينديون. باقي تون ڇا چاهين ٿي ته مان گلن جا هار کڻي وڃي دشمن جي ڳچي ۾ وجهي ان کان معافي وٺان؟ مٿو ٿيو ٿي خراب. پهريان هڪ ٻئي جا گهڻا مڙس ماري چڪا آهيو، هاڻي ٿورو هٿ هلڪو رکو. جيڪڏهن دشمنيء جي باهه ڀڙڪي نه ته اسان جا گهر قبرستان ٿي ويندا. قبرستان هاڻي دشمنن جا گهر ٿيندا. جيڪڏهن انهن کي پنهنجون زندگيون بچائڻيون هن نه، پوء ڪڪر جي زال کي انهن کي واپس ڪرڻو ئي پوندو. جيڪڏهن مراد ائين نه ٿو ڪري ته پوء هتان پوڙهي جو لاش ئي ويندو. توهان اهو قدم کڻندؤ ته ڇا هو ماٺ ڪري ويهندا؟ اسان جي مٽ مائٽ ۾ يا پوڙهي ۾ هو هٿ نه وجهندا؟ ڇا مارڻ جي ڪوشش نه ڪندا؟ ايڏو سخت قدم هو نه ٿا کڻي سگهن. هاڻي جيڪو سخت قدم اسان کڻنداسين. رازن، اها تنهنجي غلط فهمي آ. تون ظلم ڪرين ۽ دشمن ۾ رحم جي اميد رکين؟ انهن کان رحم جي اميد ڪونه ٿو رکان. پر هو اسان مان خوفزده آهن. اسان جي خلاف انهن کي سخت قدم کڻڻ لاء انهن کي هزار بار سوچڻو پوندو. ڇا اهو ٺاهه نٿو ٿي سگهي؟ منهنجي ۽ مراد جي زندگي ۾ اهو ٺاهه ناممڪن آهي. جيڪڏهن اسان جي موت کان پوء اسان جا ننڍا ٺهي وڃن ٿا ته اها ڳالهه الڳ آهي. ڪوشش ڪندؤ ته هن وقت ٺاهه ٿي سگهي ٿو. بار بار ٺاهه جي ڪوشش ڪئي آهي. پر ڪنهن نه ڪنهن ڌر جي طرفان دوکو مڙئي ٿئي ئي ٿئي ٿو. پٽ ڪڪر، پهريائين تون مون کي اهو ٻڌاء ته تنهن عالم کي ڪٿي لڪايو آهي؟ چيو بابا، ان ۾ تنهنجو ڪهڙو ڪم آهي؟ پنهنجي هٿن جي خارش کي لاهي اچان. ٻيلي سان پڄي ڪونه ٿو سگهين، پر جيڪو ويچارو ٻڌل آهي، انهي کي وڃي تون ڌڪ هڻجين. پهريائين تون مون کي اهو ٻڌاء ته ويچارو ڇا ويجهو؟ هي اسان جو دشمن آهي، دشمن. دشمن آهي، پر ٻڌل ته آهي نه. امان صحيح ٿي چوي، ڪنهن ٻڌل مٿان هٿ ناهي کڻبو. تون ٻڌل مٿان ڀلي هٿ نه کڻ، مان ان کي معاف نه ڪندس. هڪڙو سٽڪو ڏيندوسانس. تون ڀلي وڃي ان کي سٽڪو ڏي، پر جيڪڏهن نه سڀاڻي مراد وارا توکي ٻڌي کڻي ويا نه ته توسان جيڪو حشر ڪندا نه، اهو تون سوچي سگهين ٿو. هيء ته مائي منهنجي پويان پئجي وئي آهي ۽ ڏينهن رات دونهون ٿي گهري ته مراد وارا هن کي ٻڌي کڻي وڃن. باقي هڪ ٻئي جي مٿان هٿ اصل نه کڻجو. اها توهان کي جان ته ڪڏهن به نه ملندي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو يوٽيوب چينل. Sindh T V H D drama.